واجہ دگہ سوالے، سوال اش انت کہ براتے ءَ سوال کتا، چوشیں یک جانورے استیں کہ آئی ءَ را جو استیں ورگ ءِ دیگ جائز نہیں، اور دومی اش انت کہ ما گوشاں کلاگ، اے کلاگ یا کہ نہ دگہ جانورے استیں چے؟ حدیث ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، فی کل کبد رطبة اجر، کہ ہر ساہدارے کہ آئی ءَ روحے ماں، آئی ءَ تو ورگی چیزے دیا، آئی واسطہ ترا اجر و ثواب رسی۔ جی ہاں۔ لہتے علماء گوشی کہ اے حدیث ءِ تہا ہما پنچیں جانور ہم گون اَنت کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم آہانی کشگ ءِ حکم داتا۔ جی۔ پرچا اگاں ترا یک حیوانے سرا بزگ بو، شفقت بو، تو آئی اگاں چیزے دا، اے ہم تئی واسطہ قیامت ءَ اجر و مزے۔ جی۔ حدیث ءِ تہا کہ صحیح بخاری، صحیح مسلم متفق علیہ حدیث ایں کہ یک شخص روگا یا سفریا، جی۔ اشیا تنیا جا چاہے کرا داشتے اور ایر ات شو آپی وارت و در ات۔ وقتے کہ درآیگا چہ بعد ڈنا در ات، دیتے تاں یک کچکے کہ آئی وتی زبان کشتہ لچاں چٹگائیں چما تن وجہا۔ اشی حیال کو ہمے وڑا کہ من تنگ بوتگاں، منا تنا جتا، من اے وڑا پریشان بوتگاں، یقیناً اے حیوانا ہم ہمے وڑا تنا جتگ و پریشان ایں۔ جی ہاں۔ اے پدا دوبارہ چات ءِ تہا شو، وتی جراب، ہما موزہ جراب تاں، آ جی۔ موزہ جراب چہ آپا پر کو، وتی دپا کو، جی۔ تاکہ چہ چاہا چہ در اتک و پدا آپی ہمے کچکا داتاں۔ جی۔ تو اللہ رب العالمین ءَ اشی گناہ معاف کتاں۔ اچھا۔ یعنی پہ ہمے کار ءِ وجہا کسانیں کاریا، بلے اللہ رب العالمین ءَ اشی گناہ معاف کتاں، پرچا کہ اشی آئی ءَ خدمت کو ہمے یکیں حیوان ءَ کہ آ تنگ ءَ، اچھا۔ ہاک ورگا اشی ءَ بزگ بو، ہما رحم و شفقت ءِ وجہا تو اللہ رب العالمین ءَ اشی ءَ اجر و مز ہم دا، اشی گناہ معاف کتاں۔ جی۔ تو صحابہ بیان فرمائیں، ان لنا فی البہائم اجر، یا رسول اللہ، آیا ما حیوان ءِ خدمت ءَ کنیں یا جانور ءِ، مارا اشی سرا ہم اجر رسی؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، فی کل کبد رطبة اجر، ہر ساہدار کہ آئی ءَ ساہ ماں، روح ماں، تو آئی خدمت ءَ کنے، آئی ءَ چیزے دے، تئی واسطہ اجر و ثواب ہا۔ جی۔ لہتے علماء گوشی، اے حیوان ہم آہانی تہا کاین گوں۔ جی۔ ہمے وڑا بلکیں بوت کہ ہمے کسانیں کارے کہ توئے کنے، تئی کرا کسانیں، اللہ رب العالمین کرا مزنیں۔ بے شک، جی ہاں۔ بلکیں تئی جنت ءِ سبب ہمے کسانیں کار بی کہ توئے کنے۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، وان لک فی رطبة صدقة، ہر ساہدارے کہ تو آئی ءَ آپے چیزے دیئے یا ورگے دیئے، آئی واسطہ ترا اجر و مز ہا۔ جی۔ حدیث ہستے، ولا تحقرن من المعروف شیئا ولو ان تلقی اخاک بوجہ طلق، کہ کسانکیں نیکی ءَ حقیر و کمزور مسمج، بوت جی۔ کن تئی جنت ءِ روگ ءِ سبب ہمے بہ بی۔ جی۔ تہ ہمے اندازہ کہ تو وتی براتی ءَ ملے، بچکندگے جنے، وشیں گپے جنے، اشی واسطہ ہم ترا اجر و ثواب ہا۔ جی۔ اسلام عام جہانیں دینے۔ دین اسلام مارا انسانیت ءِ واسطہ ہم رحم کنگ ءِ حکما داں، مسلمان ءِ واسطہ ہم، ہمساہگ ءِ واسطہ ہم، کافر ءِ واسطہ ہم، جانورانی واسطہ ہم۔ انسان اللہ رب العالمین ءَ مسلمان جوڑ کتا اور آئی ءَ حکم داتا اور اسلام ہم ہمشی حکما داں کہ جی۔ مردم ہر چیز ءِ سرا شفقت بکن تو رحم بکن۔